جامعہ بلوچستان کوئٹہ ءِ نودربر فصیح بلوچ و سہیل بلوچ ءِ آوار جنی ءَ آہانی انگت ءَ بیگواہی و پدر نہ کنگ ءِ ہلاپ ءَ بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی بزاں بساک ءِ چیردستی ءَ مرچی تربت ءَ ہم یک روانکے کشگ بوتہ۔ اے روانک ڈگری کالج تربت ءَ چہ بندات بوت و کالج دگا چہ بگر مزن چارہ بزاں شہید فدا چارہ ءِ سرا ادا اتکہ مچی برجم داشتہ۔ ادا رہشون گشتانک دیگاں۔ اے روانک و زہرشانی پلہ مرزی ءَ حق دو تحریک ءِ رہشون ہم آئی ءَ بہر زرتہ و وسیم سپر ءَ ہم تران کتہ۔ ایشی چہ ہوار فصیح بلوچ و سہیل بلوچ ءِ فیملی نیمگا چہ ہم گشتانک دیگ بوتگا۔ و ایشی چہ ابید شعیب حماد ءِ فیملی نیمگا چہ فاطمہ و رفیق اومان ءِ فیملی نیمگا چہ سمیہ و ظریف ءِ فیملی نیمگا چہ بھی گپ و تران کنگ بوتگا، ہمے لوٹ کتگا کہ مئے مردم بیگواہ آں، آ پدر کنگ بنتیں۔ اے ردا ما اشانا جست کنیں کہ آ اے بارہ چے گوشاں۔ سہیل و فصیح بلوچ کہ استیں بلوچستان یونیورسٹی ءِ دو نودربراں کہ استیں آہانی جند 2 سال ءَ پیسر بلوچستان یونیورسٹی ءِ پریمیسز ءِ توکا کہ استیں چست کنگ بوتگاں و آہانی خلاف ءَ کہ استیں بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءَ سکیں مزنیں تعدادے ءَ بازیں روچے ءَ کہ استیں کیمپ جتا و احتجاج کتا۔ اشاں ابید کہ استیں آہانی کہ استیں سرکردام سال نی 2014 ءِ 9 ماہ چست کنگ بیتا۔ من آئی ءِ ہچ بزاں سامانے کہ گناہکاری آئی ءِ گناہ ہچ نہ کتا۔ من ہمشی سرکاری ملازمے بیتگ، گونڈوانی وانینتگ انت۔ من دگہ ہچ بزاں جرم و آئی ءِ من اگاں آئی ءِ جرمے کتا سرکار ءِ ادارہ ہستاں۔ شعیب اور حماد چونا اکثر کلوائی بازار ءِ نندوکاں اور اشانا جو ہستے گار و بیگواہ کنگ بوتا 4 تاریخ ءَ ہمے سال ءِ، تقریباً نوں سالے و پورا ہی بوگا انت۔ بلے مستریں افسوس ءِ گپ ایش انت کہ ما وت اتکگیں ادا ڈنا نشتگیں دھرنا دیگا ایں اور اے راستیں چیز اور راست چونا چیریں چیزے نہ ایں۔ ما چنت کوشش بکناں، چنت جہد بکناں اے چیز ءِ سرا کہ جو جبری گمشدگی ہمے جندے ریاست بہ بی، ہمے جندے قوم بہ بی۔ ظریف 9 اگست 2023 ءَ کولوائی بازار ءَ آئی ءِ دکان ءِ توکا ماشین پل ءِ دکانی کار ءَ بوتا، ہمود ءَ چہ آئی ءَ را چست کنگ بوتا اور آ بھی فوج ءِ ریاست ءِ مردم بوتا، فورسزاں چہ چست کتا منی برات ءَ را۔ اور اگاں ما اپیل ہمیش کہ ہرچ گناہ مئے برات ءَ کتا، مئے عدالتاں پیش بکن۔ ما واقعی ما منیں، اگاں ما گناہ کتا، جرم کتا، تئی عدالت چی واسطہ؟ ما ہمے پولیس ءِ کرا رویں، بھئی وتی براتانی بازیاب ءِ گپا جنیں، مذاق اڑائیناں۔ فصیح بلوچ و سہیل بلوچ و اے دگہ بیگواہیں بلوچانی کہول ءِ مردم و بساک ءِ نیمگا چہ اے گوشگ بوت کہ ہرچ بلوچے کہ آ بیگواہ کنگ بوتا، کوئٹہ چہ بگر سرجمیں بلوچستان ءِ بازیں شہر و میتگاں چہ بیگواہ کنگ بوتگاں، آیانی کہول ہمے لوٹ کنگا انت کہ آ اگاں آیاں جرمے کتا آمید گسا آرگ بہ بنت۔ گشتانک دیوکاں اے ہم گپا را گوشت کہ وھدے کہ پولیس تھانہ استاں، لیویز تھانہ استاں، فورسز استیں، انتظامیہ استیں، گڑا بلوچ نودربر وانگجاہ و لوگا چہ چیا چست کنگ بنتی و بیگواہ کنگ بنتی، وھدے کہ ما اشانی کرا رواں، اے گوشاں کہ ما بے بساں۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔